سلازا ساعات زياء زينا نمسجنا كالنا بروخ زياء بهير كتردا أنا سلز فتحا تمسجنا بهلونا خاص لزت لقلق كانا تمسجنا زياء بير أبو حجر ماك الكاخن الجر كله بغويتا بإيسوس كريستوس كابزلنا يو نقدميت مقسقاس كخوننا نتسألي علنا النسمع قال مستوم سمعت زيابير هوي حبيرو كتأمنا نلمنا كالنا إذا قال زي كمتي أبطبق مريز ودقاق زيابير أبو سلاسا سوسامي تغابت كفري بشم يسوس تسأله كمسلة قبر دماء مسكنا كالله بشم يسوس آمين هاليلويا هاليلويا مبارحان بتاهم كلنا متصحف إزرا نوتينا رشوعات كابو جميرنا نتج زيابير لومينا أنا زدالو بركة كن كافرين آمين سنحاول تأسكا كهذا رشوعات تدم بولي دحريز نجار زفاء بمنجستي أرتحشياس نقصها فارس إزرا ود السرايا ود عزاريا ود حكيا ود شالوم ود صادوق ود أحيتوب ود أماريا ود عزاريا ود مريوت ود زرحيا ود زب ود بوكي ود أبو شيعة ود فينحاس ود الأزار ود أرون ليك إزرا زي كبابليون دي نسو أبتك زيابير أملاك إسرائيل ذهبوا حق موسى فتون صحفي نبرة إيدك زيابير أملاك دما مسؤول نبرة مو زدري كل نقص كبدك إسرائيل كاب كهناتن كاب لواويانن كاب زمرتن كاب أجافرتن كاب نتيميم كاب بسابعتي عمتو لنجوس أرتحشاتا مسؤو نبي سالم ليهو. هاليلويا يسوع قويتاي تبارك سنة حاول. كاب كتر حدث حموشت انتينا خنريت أنا هنا إزرا من مخوانو أبي كم زخونة ودمن كم زخونة كابيناي زر حرك كم زخونة يخنقرنا زنقرنا أنا حمالتي. كاب كتر شدشت مسبت أهجن حدث زبل نجر إننا نبب انتي بلنا إزرا زي زابل على خنقرنا أنها إزرا كبابيلون ديبا يبلنا نسو يبلنا أبتك زيابير أملاخ إسرائيل زحابو هجي موسى فتون صحافي نبرة إيدك زيابير أملاخو دما مسؤو نبرة تمو زداليو خلو نقوس حابو يبلنا أبزي أزينا خنقلو برلوم زلنا أقد دستنت بتات انتايو قدام انتاي يبلنا نسو أبتك زيابير أملاخ إسرائيل زحابو هجي موسى انتاي نبرة بلنا فتون صحافي نبرة بلنا اتخال أي دما إيدك زيابير أملاخو دما مسؤو نبرة يبلنا ثالثا انتاي يبلنا زداليو خلو نقوس حابو برنا أملاخي خون آمين إذا بتغرينيا فتون صحافي لوزلو كإلا صحافي ويدما فلات نحجي ويدما بزناي زمن زربا دما حيا لوير نيرو مالت إزرا نبلو سبعي مالت نهر أب ولا بحدش كده متينا بزعبازهم صحافتي زباهالو سرحو من دهر رئينا يوم مبزحت يوم توم صحافتي أب سلسة نقرات يوم زتذكروا انت أيو تقدام يزقبرو سرحو من تاين دهر إلنا نايك زيابير قال ويدما حق زيابير أبي تقدم أي سرحو تصحافي أنت إذا قبر إذا حجزي أبهبرة سب متان تعاقبو نتزقط الولدو متان كم حلالف صحيفهم نتهزبي زمهرو جزارسهم دما بتقال لنا نبرو بزز ما حدروا يا مان أنت يبلنا تقدم أي نجزابير قال مأكابيو كلا أي نتقال دما نهم هارون حلافنا تالو مأكاب ترى إذا خونه يمهرو سالساي دما أتي تصحافو حق دما تجبراوي نخاون ويدما تهزبي بتقالتي تمريحو كنبر يغبرو مالت هغاس فصامي مالت اغرا منغدنا مالت ازرا كمز عينت سبينيرو مالت ابنا اغزابير نجر زبل نجر كنستبرلو يغبانا نيرو ازرا ازنبو زلنا ازرا تباهيلو زلو نز كله نجر ابيو كمز غبر نيرو دهر إلنا اسك بحاد دمص ابابيلون بلوني أبابيلون كله تماريخو نبابيلون كيدو كله لبنا إزرا بمنتاي تتحيزون يرون دهر إلنا بنا إجزابير نجر يتتحيزون يرو آمين دو بتا أبابيلون زخون نجر زي كونه إذا سبزي أقلب أزبل كله زمارخو نإجزابير نجر يرو أبابيلون كوينو كم زي خنري أنا حنا نايكهن نتعقل قلوت كجلجل أيكهني كم نايكهنا زر إيو كم نايكهنا زر إتراي زي كونه كم ناي أرون بلاد لاين زمتاي كب أبا حقوت
ቦታቱ በዓል ፊንሃስ ማለት እዚ ሰብዚ ኣብ ባቢሎን ኮይኑ ወላ ናይ ኣገልግሎት ደገ እንተ ዘይነበሮ ሓደ መዓልቲ ናብ ምድረይ ተመሊሰ ንህዝበይ ክጠቅም ብምባል እዚ ሰብዚ ነቲ ህጊ እንታይ ገብሮ ነይሩ ለይትን ቀትሪ ስተንትኖ ነይሩ ይጽሕፎ ነይሩ ብዝረኸቦ አጋጣሚ ድማ ነዚ ነገር እዚ ነቶም ኣብ ከባቢኡ ዘሎ ይሕልፎ ነይሩ ማለት እዩ ኣብ ቁጥሪ 7 ሎሚ ክነተኩረላ ንደሊ ቁጥሪ 10 እንታይ ይብለና ግን እዚ እዝራ ሕጊ እግዚአብሔር ንምምርማርን ንምግባርን ስርዓት ፍርድን ከዓ ኣብ እስራኤል ክምህርንሲ እንታይ ገበረ ብለና ወክልተ ሰባት ጥራይማን ቢቦሞ ልቡ አዳለወ ይብለና ቢፎር ቅድሚ ዝኾነ ነገር ምግባሩ ቅድሚ ናብ አገልግሎት ምኻዱ ቅድሚ ንኻልኦት ምጥቃም ምሕሳቡ ቀዳማይ ነገር ዝገበሮ ነገር እንታይ እንደህር ኢና ገዛር እሱ አምድላዊ አትዩ አሜን ዶ እዚ እዝራዚ እንታይ ብለና ሕግ እግዚአብሔር ንምምርማር ጥራይ ኮነን ንፍልጠት ጥራይ ኮነን ንምግባርን ይብለና ስርዓትን ፍርድን ከዓ ማለት ገይሩ ዝምህረካ ሰብ ተቀበሎ ይኻ ሐቀይዶ ምክንያቱም ኣብ ህይወቱ ዝረአይ ነገር ስለዘሎ እና ገበረ ዝምህር ይዝብል መጽሐፍ ቅዱስ አሜን ዶ እዚ ሰብ እዚ ከምኡ ዓይነት ሰብ ነይሩ ኣብ ባቢሎን ኮይኑ እንታይ ገብር ነይሩ ሰብ እዚ ሕግ እግዚአብሔር ንምምርማር ገዛእ ርእሱ ወፊ ነይሩ ንምግባር ይብለና ስርዓትን ፍርድን ከዓ ኣብ እስራኤል ክምህርንሲ ልቡ አዳለወ እዚያ ልቡ አዳለወ ትብል ቃል ወሳኒት ቃል ያ ቅድሚ ዝኾነ ነገር ምግባርና ልብና ኢና ክነዳሉ ዝግባአና አሜን ዶ እግዚአብሔር ብዝተዳለወ ሰብ ጥራይ ዝሰርሕ ገዛእ ርእሱ ነትናቱ ሐሳብ ነትና እግዚአብሔር ሐሳብ ሴት ዝገበረ ዝፈለየ እግዚአብሔር ብኡ ይሰርሕ ንኡይ ገንዘቡ ዝገብሩ አሜን ዶ ገዛእ ርእስኻ ምድላው ኣዝዩ አገዳሲ ረቋሂዩ አሜን ዶ እዝራ በቀዳምነት እንታይ ንምግባር እዩ ገዛእ ርእሱ አዳልዩ እንደህር ኢና ሕጊ እግዚአብሔር ንምምርማር እንታይ እዩ ዝብል ቃል አምላኽ ብዛዕባ ዝጉዳይ ብዛዕባ ዝነገር ቃል እግዚአብሔር እንታይ እዩ ዝብል እግዚአብሔር ብዛዕባ ዝሓስቦ ዘለኹ ነገር እንታይ እዩ ዝብል ኢሉ ይዛሓትት ቀዳማይ ቅድሚ ንዝኾነ ነገር አክሽን ሙሳዱ ዝኾነ ነገር ምግባሩ ንቃል አምላኽ ይዙ ከሳሜን ዶ ካልኣይ ነቲ ሕጊ ንምግባር to seek to do ኢሉ and to teach ብዙሕ ሰብ ይገላብጥ መምሃር ምስ ጀመረ እዩ ክዳሎ ዝጅምር ቫይስ ቨርሳ ዝገብሮ ኣብዚ ግን እንታይ ኢና ንርኢ ዘለና ልብኻ ምድላው ክሳዕ ክንደይ አገዳሲ ከም ዝኾነ ዳዝማ ተር ክንደይ ዘመን ይወስደልካ ክንደይ ጊዜ ወሲዱልካ ብዘይገድስ ክንደይ ዘመን አጥፊእኻ ብዘይገድስ አቶም ሰባት ኢየሱስ ክርስቶስ እኮ ተወሊዱ ወዲ 30 ዓመት ክሳዕ ዝኸውን ወላ ሓደ ያገልገለን አቀይዶ እንታይ ዝገብር ነይሩ ሲገዛእ ርእሱ ይዳሉ ነይሩ በሉ ፕሪፓሬሽን ምድላው ብጣዕሚ አገዳሲ ነገር እዩ እንድሕር ተዳሊና ጥራይና እውት ዝኾነ አገልግሎት ጽልዋ ዘለዎ አገልግሎት አገልግልና ካብዛ ምድር እዚኣ ክንሓልፍ ንኽእል ኢየሱስ ክርስቶስ 30 ዓመት ገዛእ ርእሱ ምሰዳለወ 30 ዓመት በቃ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስተመላለሰ ኣብ ቅድሚ ሰብ በቃ ብፍጽምና ምስተመላለሰ ልክ መንፈስ ቅዱስ መጽዩ በቃ ጎሄድ ምስ በሎ አገልግሎት ጀሚሮ አሜን ዶ እዚ ዓይነት እዚ ወለዶ እግዚአብሔር ከተስእ ይደልያሎ አሜን ዶ ንዝኾነ ነገር ዘይህወቅ ወለዶ ጊዜ ዝወስድ ኮፍ ምባል ዝፈልጥ ኮፍ ኢሉ ክመሃር ዝደሊ ኮፊሉ ክስልጥን ገዛእ ርእሱ ዙፊ ልቡ ዘዳሉ አሜን ዶ ስለዚህ እዝራዚ ካብዚ ሰብ እዚ ክንመሃሮ ዘለና አገዳሲ ትምህርት ኣሎ እዚ ሰብ እዚ ኣብ ባቢሎን ኮሎ እዩ ነዚ ሁሉ ዝገብሮ ነይሩ ሕጂ ኣብዚ ደየበ ዝብለና ነዚ ሁሉ ግሬስ ሂዙ ዝድይብ ነይሩ አሜን ዶ ናብ ኢየሩሳሌም ክመጽእ ከሎ ጥራሕ ሂዶ ይመጸን አሜን ዶ ገዛእ ርእሱ እኪው ገይሩ ይመጽእ ክብርና አምላኽ ይኹን አሜን ዶ ንዝኾነ ነገር ግን ህወኽ የብልና እንተ ተሓዊኽና ገዛእ ርእስና ንምስልጣን ገዛእ ርእስና በቃ ኣብ ቃሉ ጊዜ መሕላ ብዙሕ ሰብ እግዚአብሔር በድምጽ ተዛሪቦ እግዚአብሔር በመልእክት ተዛሪቦ እግዚአብሔር ብኡ ክገብሮ ዝሓስቦ ሐሳብ ተገሊጹሉ እንኮሎ ከማንሲ ገዛእ ርእስኻ በቃ ሴት አፓርት ምግባር ምፍላይ አይከልን ዘሎ ኣብ ዘመን ናትና እቲ አቴንሽን ስፓም ናትና በጣም ንቁርብ ሰከንድ ትራይ ኮፊሉ ንኽመሃር አቱም ሰባት ዮሐንስ መጥምቅ እናሰበኸ ሆሎ እናገልገለ ሆሎ ሓደ ቃል ተዛሪቡ ኢየሱስ ከሐልፍ ኮሎ በቃ እቲ ኃጢአት ዓለም ዘርሕ ገንሸን አምላኽ ኢሉ ምስተዛረበሲ ክልተ ካብ ደቀ መዛሙርቱ ካቡ ሄዶም ናብ ኢየሱስ ደድሕር ኢየሱስ መጽእ እንታይ ብለና እንታይ ትደልይለኹም ኢሎም መምህር ኢሎሞ ኣበይ ሰፊርካ ኣለኻ ንዓኻይና ደሊና መጺና ንዑራ ኢሉ ምስኡሲ ክሳዕ ምሸት ኮፍ ኢሎም ታገብሩ ልብ ይኮነ ከመሃሩ ካብት መምህር አሜን ስለዚህ እዝራ መጀመሪያ ዝገበሮ ነገር እንታይ ሕግ እግዚአብሔር ንምምርማር ካልኣይ
نتهجن مقبار المن خالصة بقبر مقبالو جزاء رسول لما مدانيرو بقالو منبار جزاء رسول يسلطنيرو بقالو ويدما كم قالو من مللاسي جزاء رسول تريني قبرنيرو خبرنا أملاك يكون آمين ثالثاي انتاي بلنا سرعات فردن أب إسرائيل كمهر to teach God's word آمين እግዚአብሔር بمن يسرح اندهر إلنا لك كم إزرا جزاء رسول بزنجر زدالو آمين لوي كابزغنا بوت أنا حنا قال ثلاثة عقد دست كنا كرزارة بلنت أنا حنا خنر إيدلي بتقدم إنتايو حق እግዚአብሔር نممرمار زبل إذا بتعمل عقد داسي من البات نحنا بحق زمن لنا ويدما حق ملكتنا نبل سبات نغونينا حدش كده أب حدش كده إن قوي تازه حاوت تازه كور أكيد نبعلو نقوي تازه خون تزازالو كاب كريستيان جزء بيوم بزح نجارات الله تنكونوز دلنا نجار بزح نجار الله لازم إنتاي لنا تقدم أي حق እግዚአብሔር نممرمار زبلي تقال أي نتزمرمرو حق أملاك نمقبار زبلي سالس هيدما نتزمرمرو زقبرون حقي ويدما سرعات فردن نخالقوت كمهر مال سالس أيو ممهار سالس أيو مقلقال مجمرتا نحنا إنا نيتقال تتأكمت خنكون زقبانا مجمرتا نحنا إنا بتقال فري كنكون زلنا نحنا إنا مجمرتا بتقال كنفوز زلنا كنت أنا نعزلنا آمين دو آمين نسكبر هاليلويا نزب لعل زنببنا كفلي بإنجليزية كنا بودس بلني أبا حنتك على لا سنة عم ببلي بتعمي إمبورتانت لو مكومو غيرنا ده حروتينا أجزابير ناي كبروا أحد قبرنا يا آمين دو آمين كم مهيد الله آمين يسوع كويتاي For Israel had prepared his heart to seek the law of the Lord and to do it and to teach in Israel status بناي سناي ترجم انتاي لو prepared له أنا دليل أزله هو كن كم زيادة For Israel had set his heart لبو بقى نخاله كاريان إلو ماله نخزابير فليه إلو آمين دو بمحرنيا دباليز بحال بترنيا انتاي سخات خارج نبى تقطعيا نلبي ما نم تقطعيا أتولاني آمين آمين لبنا نايكزابيرن تراي خوم زلوا آمين دو انتاي لنا for Israel had set his heart لبو فليو انتاي نمقبار to seek the law of Yahweh and to do it and to teach it in Israel statutes and ordinances لنا آمين دو أنا دليل أزله for Israel had set his heart لبو عدالوه لبو فليه لبو أبحد نجر zoom in جروا مالتي بحثيه distraction أبزيبلو ننا إجزابير نجر بقى فوكسو علبو زبنا كله نابو جروا مالتي آمين دو لو مهم نقبر إجزابير دليلنا لو آمين دو إذا مقبارون تايزرينا إذا قال زنتايز مهرنا زخون نجر كلم مقبارو إجزراز وصلوا سجمتي انتايو جزاء رسول مدلاو نزنا جرزي جزاء رسول عدالي prepare himself آمين دو سلسة أنا من ساعتكم من كابزخن مهارو زلنا عقداس تمرتن تاي اندهر إلنا إدم زخون نجر مقبارنا ويدما كنقبر مدلاينا لبنا أقدمنا خندالو خمزلنا آمين دو إزرا بقدامنت لبو انتاين مقبار عدالي اندهر إلنا نمسباق أيكون عدالي سبكت أيكون انكدالو جميل انتاين مقبار عدالو اندهرنا لبو هق እግዚአብሔር نممر قال أملاك بزعبا زقوداي انتاي بزعبا قال أملاك زلو فلتاتيو تعبي جميرو جزاء رسويو كسلطن جميرو خبرنا أملاك أغلغلوتنا وتيتاوي زخون امبار بقدامنت كنغبروم زلنا نجر ويدما لك كم إزرا لبنا نግዚአብሔር ነገር كندالو خولنا طرا دتدالو لبي እግዚአብሔር يزدلي هكون ممرمار مالت مسقال أملاك جزء محلاف مالت ريخم اللهم كتنببو خلهم جزء كونغو من تطفؤ زلهم مسقالو جزء كنا حلف كلنا امزي قالي تقص زنببتلكم دهر سميعهم ما مالت من الله السماء باستر تايل من قديكا برهان قالو خنا نبب كلنا enlightenment نركب من قدنا بروه يزخول بقى دنقرقر يبلناني كل نقبرو نقر بمفلتاتن بمردانينا نقبرو نايك قالو برهان زلوو سب بتسألمات كيدا يكلن آمين دو سلازي مجمّر يخن قبرو زلنا قزاء رسنا مسقالو كنت عمر كن كقلالنا كنا واحدو كن كقلالنا كبرنا أملاخيهم نقاليهم ناتي تغرنيا برتعبكم مالي يسوس كويتاي مسقال أملاخ جزي محلاف انتاي تأملنا اندهر إلنا حدا بزعبا تنملخو أملاخ ما ننتو كنفلت يحقزنا آمين دو أملاخ فوري زبن دهر زين بيبكا أملاخ فور مخانو بنتا تفلت ويدما تا أملاخ كتسلي كولو اندهر أركي
ተረኪብኩም ጸኒሕኩም ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሎ ዋጋ መልክዕን ውቃቤን ዝሰዓነሉ ሚስጥር ኣብ ቃሉ እንድሕር ዘይበሪሑልካ ከመይ ጌርካ ኢኻ ንኢየሱስ ክርስቶስ ክትነብር ገዛእ ርእስኻ ትውፊ ስለዚ ምስ ቃል ኣምላኽ ግዜ ምሕላፍ እቲ ኣገዳሲ ነገር ዝኾነ ነገር ቅድሚ ምግባርና ካልኣይ በቲ ነንብቦ ቃል ተጠቃሚ መን ዝኸውን እንድሕር ኢልና መጀመርያ ጎረቤትና ኣይኮነን ኣሜን ዶ መጀመርያ ተጠቀምቲ ንኸውን ንሕና ኢና ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ من يزفوس اندحر إلنا بقالو نحنا إنا مجمرا نفوس قالوا لي إيهو فوسهم زبلكو كابز مدرك ترايكون نزل لأخ آمين دو كتقنت روخو لخاك قالوا إلي أخلقاكو آمين دو كتنبو خو لخاكو قالوا إلي أخلقا آمين دو كتنبو خو لخا نسخاتكم بسنبراتو قصليكم زحاوهم زبلك قال كتنبو لخا أو لكا أحويني كبكية بالليل أوريني يسوس كريستوس قد مختار شعامت لكا واقعي كفيلوي لكا إداي تخافيلي تبل مالتي لكا كساسي تدربي تبل مالتي إذا عينت زفلتات أو وشتنا خمهت اندحر بوينو جن كوف إلنا نزل قال كن مرمري قبقنا يا ميندو مسك على أملاخ نحلفو جيزي زخسر جيزي يكونن آميندو تتنببو زلخا قال من البات حجي كي تقملو تخليها هذا جيزي أستميلكم اندحر كوينكم أبزخونا نجر أتابكين ويد أبزخونا شكر كن كون كلنا كوشتنا زوتك على له سيفي خوينو نكونا تاتنا زقرت علوتي مع سام بكايا يتفلت انيها جن أبزل لي كاسعات سحيبكات تقملو آميندو جن ديبوزيت اندحر زي غير كايو عوش تغا اندحر زي اتي خايو جن كمي غير كاي خامو سيف كتمزز تخل مانين يوم وتادر اندحر اتكزي بلو كله مكلاخل غيرو سيف اندحر زي بلو سيف بزحاز وتادر كمارخ بقدي ايكونن ويتا يسوس كريستوس كو نسيطان زسعارلو ميستركو قالكو صحف تقصلو نيرو كمز تباهل تصحيفو نيرو بلو نيرو السوخا كمز تباهل تصحيفو لو بلو لذي يسوس كريستوس عوشتو امتا ديبوزيت تغبر قال سلازنوبورو بتقال غيرو خسوكو خلوينا نريو تقمنا يتقال يرداكم دلو قدوسان سلازي مجمرتا نحنا نايتقال بركه كما قلت نخول نفوس نحناينا نتصنانا نحناينا بقالو غيرنا حبرت نقبر دما نحناينا مسكويتا امين دو اب قال غزي تحلف كلها you have a fellowship with Jesus امين ازي حدا منغدي ناي fellowship يمالت نتزنببنا يقال كنعززو كلنا دما هم زبلو صنعكو تطقمت ناي تقال نخون وي دما ناي تقال اب تقال زلو بركه تخافلت نخون نحناينا قال املاح اب هيوتنا كوينا اب هيوت كالوت صلوا زهلو معاسي دحرينا كنبرلو كلنا تزي نبير كالو حيل يقول كم زي فارساويان سبكت يزخو ذكروا ديهم كبرحو بوتاس بزعبات استولد حصان نغوس يهودا سميعهم مصيمسي اب يروشاليم زلو انتي كونوا لا يفلطون اوكي يفلطون حليفهم مسغيرهم مخول خل ነገር ግን ንጉስ ተወልደ ናይ ይሁዳ ንጉስ ተወልደስ አቤል ለለም ከሐቱ ሆለው ሽዑን አይሰንበዱ ሄሮድስ ከሐቶም ኮሎ አቤናይ ጥቅሲ ኢቭን ይመስለና ነሐስቦ ኮለው ገጽ ክንዚ ሎም ሞሎ እንዝ ፔጅ አለና ምሻቲ ገጽ 450 አሎ زحج زنبو زلو أبجد 450 أبيتليم يهودا يزولك بقى كل تقص تقيسهم كريوا كمان يكررون تستول ده هذا اتقال اللوم اتقال يبلوه اتقال أب سنبت سبكوه جنت تكمتي أين ورون they miss the opportunity اتقال مفلاتنا بينو أخولا يكونن يزبلكم زلو أب تقال تزين بيرناس ترجم يبلون يزبلكم زلو ويتا يسوع كريستوس بعلو خزارب كله ماتيوس 5:10 حتى 50 ام بارسي كابزن عشتو تزازات حنت سعارة دايلة هانت السعارة كمون نسب زمحارة أم منجست سماعات نيشتوك بحاليو مسبلة إننا محارة زقبر جنا نسو أم منجست سماعات انتايك بحاليو اسكا عبيبل عبي زبحال إننا قبر زمهري اتقالن نسون كتفاليو ما يتخلنيها آمين دو على هذا جزء تزارب كلها بتقال نحر زي لها يفلتوها مرخها بتسأل وتم سبلكها تتعرفيها إن بقى مالتسي ماش قبرها يسألوا ما ويتا يسوع كريستوس قلنا تايلو إننا قبر زمهر جنا نسو أم منجست سماعات انتاي كبهاليلو أبي كبهالي كبرنا أملاغي هون صحافتن فريساويانن حدا خبتنقفلو ነገር እዚ ሐቀይዶ ንሳቶም በጻብእቶም ዘይትንግፎ ነቲ ህዝብ ግን ታይገብሮ ነይሮ ይድብድብዎ ነይሮ ይጽዕንዎ ነይሮ ወረግ ኢየሱስ ዘይንፈልጦም እዚ ካሙዝ ዲ ወላገለዲ ካኡ ኸማን ታክስ ተኽፍሉ ኢሉ ኣነ ይፈልጦም ኒዞም ዘርእታት ኣዝርእታት ማለት ካብታ ዝደቐት ከይተረፈቲ ታክስ የክፍሉ ነይሮም ዞም ሰባት ሳዕክንድኡ ሂፖክራት ነይሮም ኣክተራት ነይሮም እግዚአብሔር ብለኩም ኣለኹ ኣክተራት አይደለም
يدليون اب هوليوود زلو اكترات اخولهم زواسو ناي بحكي اب بيت املاك زغون اكتر يدلينا يسوس كويتاي ام مثالي 10 حدا خمس زبل قال الله سب بلبو حسابات يدالو ملحاس اتملسو غنا كاب እግዚአብሔር ይብለና አሜን አብ ሐዲሽ ትርጉም ነዝቃል መልሐስ اتملሶ ግና ዝብል ቃል እንታይ ይብለና ዝፍጽም ግና እግዚአብሔር ይብለና አሜን ምድላው ካባናይ ዝተዳለው ልብ እግዚአብሔር ይደልዩ ከሰርህ ይደልዩ ከአይ ይደልዩ ከዛረብ ይደልዩ ከጸናነ ይደልዩ ከናግፍ ይደልዩ ግን ድሉ ልብ ግን ይድልዩሉ አሜን ከዛ ርሶም ዘዳለው ሰባ ከዛ ርሶም ምስ እግዚአብሔር ጊዜ ዘህልፉ በጸሎት ጊዜ ዘህልፉ አለ ጊዜ ሐዋርያት አብ ጉባኤኦም እንታሹም በቃ ሙግሩምራም ተላይሉ ማለት ሱፋንታዩ ቶም ተናንስቲናይ ግሪክ ራውያን በቃ አንስቲ ንዕመጽ አለና ምግቢ በጽሐናን ይዘሎ ከምዝን ከምትን ኸውናለና አይለን ኮምፕሌት ምስገበራ ሐዋርያት ነቶም ህዝብ ታይሎሞ ካባኻትኩም ሹዓት ተሰብ መንፈስ ዘለዎም ሰብ ሕረዩሞ ንሕና ነዚ ነገር እዚ ክንሾሞም ኢና ንሕና ግን ኢሎ ንሕና ግን ኣብ ምንታይ ክንተግሂና ኢሎ ያ ኣብ ጸሎትን ኣብ ቃሉ አገልግሎት ክንተግሂና ኢሎ እዞም ሐዋርያት ከምዝ ክብሉ ኸለው ካብቶም ዝተሐረዩ ሹዓት ሰባት በዓል ፊልጶስ አለው በዓል እስጢፋኖስ አለው ወላኳ ምግብና ይመደቡን በር እዞም ሰባት ግን ኣብቱ ዘለው አገልግሎት ጽፍሕ ኮይኖም ግን ገዛ እርሶም ዘዳሉ ሰባት የሚነሩም አሜን ደ ማዓስ እግዚአብሔር ከምዝ ተቀመሎም አይፈልጡነ ማዓስ እግዚአብሔር በኦም ሐሊፉ ህዝቡ ከምዝ በጻሕ አይፈልጡነ ነገር ግን ምስቃሉ ጊዜ ይሕልፉ ነራም እንታይሎም ሐዋርያት ንሕና ኣብ ጸሎትን ኣብ ቃሉን ክንተግሂናለም ስለዚህ አነ ልክ ከምዞም ሐዋርያት ከሆነ እንደህር ኮይነ አነ ልክ ከምዞም ኣብ ቃሉ ዘገልግሉ ከሞም ከገልግል እንደህር ኮይነ ታገብራለን ይለው ኣብ ቃሉን ኣብ ጸሎትን ጊዜ ካሕልፋለን ይለው አሜን ደ እግዚአብሔር ንዝኾነ ሰው አይጥቀምን እግዚአብሔር ገዛ ርሱ ዘዳለው እግዚአብሔር ገዛ ርሱ ዝፈለየ ሰብ ቦይ ዝሰራ አሜን ደ በዓል ፊልጶስ አብ ኢየሩሳሌም አብ ዝነበረት ማህበር ምንም አይነት ቦታ አይነበሮምን ካበቃ ምግቢ የበላሉ ኦርደር የትሕዙ ስርዓት የትሕዙ ነራም ዝተዋሃቦም ስራሕ በጉቡ ይሰርሑ ነራም ክብርና አምላኽ ይኹን እንታይ ብለና ግን መጽሐፍ ቅዱስ ዘይተጸበይዎ ነገር ኮይኑ እንታይ ኮይኑ ስደት ተላኢሉ ኣብታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ማህበርሲ እንታይ ብለና ስደት ተላኢሉ ብለና ዝገርመኩም ስደት ሲና ሐዋርያት ዘይትንክፍ ስደት አዶን ነው ከመይሎም አውታ አምቢጦም አይፈልጥም ግን እግዚአብሔር ሰናይ አሜን ነው እንቋ ኢየሩሳሌም ኮፍ ለምታይ መስይልኩም በዓል ፊልጶስ አይም ተገልጹ ነራም ክብርን ይሽነው ይሆን አሜን ነው እንታይ ብለና እቶም ተበተኑ እቶም ተሰዱ እንታይ ብለና ወንጌል እናሰበኹ ዞሩ ይብለና አሜን ናይ ወንጌል ደገ ተኸፊቱሎ ደገ ምስተኸፈተልካ ዝዋሃብ ተዘይብልካ እንታይ ሞዓብ እዞም ሰባት ክሰብኩ ዝኽአሉ ኣብ ውሽጦም ቃል ስለዝነበረ አሜን ነው ኣብ ግብረ ሐዋርያት ሸሞን ተተንብቡ ከለኹም እቶም ተበተኑ ድማ እናዞሩ ወንጌል ሰበኹ ይብለና ገሊኦም ናብ ሰማርያ ኸይዶም ገሊኦም ድማ ናብ ይሁዳ ፈቃድ አምላክ ፍጻም ጀምሩ በመን በቶም ኣብ ዘለው ወብት ማህበር ኮለው ግን ገዛ እርሶም ዘሰልጥኑ ዝነበሩ በዛባ ፊልጶስ ክዛረብ ኮሎ አቡ ደስ ዝብል ቃል አሎ አንተ ከምብወልኩም ደስ ብለን ለሁም ደምሳ ግብረ ሐዋርያት ሸሞን ተሞኖት ኣብ ቁጥር 4 እንታይ ብለና እቶም ተበተኑ ግና ቃል ወንጌል እና ነገሩ ዞሩ ምስበለ ቁጥር 5 ፊልጶስ ቃ ናብ ሓንቲ ከተማ ሰማርያ ወሪዱ ክርስቶስ ሰበኸሎም አሜን ዶ I have a good news ክርስቶስ እንድሕር ተሰብይኹ ተአምራት ክስዕብ ግዲ አሜን ዶ መንፈስ ቅዱስ ኣብዛ ምድር እዚኣ ዘሎ ንማንም ሰባኺ ግሎሪፋይ ክገብር ኣይኮነ አሜን ዶ መንፈስ ቅዱስ ኣብዚ ምሳና ዘሎ ነቲ እተሰቕለ ሞይቱ ተሰአ ኣብ የማን አምላኽ እተቐመጠ ማግኒፋይ ክገብር እዩ መንፈስ ቅዱስ ኣብዚ ምድር ዘሎ አሜን ዶ አባኻ ኮይኑ ንክርስቶስ ከግሎሆዩ ዝደሊ ዘሎ አሜን ዶ ክርስቶስ ሰበኸሎም ይብለና ክርስቶስ ምስተሰብከ ኣብታ ከተማ ኮይኑ ዘይፈልጥ ነገር ክኸውን ጀሚሩ አሜን ዶ ለማዓልቲ ሓደ ነገር ከመሐላልፈልኩም ዝደሊ ዘለኹ ሓደ ዝወሰነ ሰብ ይደሊ ኣሎ እግዚአብሔር ገዛ ርሱ ከዳሉ ዝጸነሐ በቃ ዝጨከነ ሰብ ይደሊ ኣሎ ሓደ ወንጌል ክነግር ብዝወሰነ ፊልጶስ ሰማርያ ዲሂና አሜን ዶ እዛ ከተማ ክድህና ኣሎ አሜን ዶ ከመይላ ያዛው ከተማ ዚ አخدህን ጨካናት የድልየም አሜን ዶ ንናይ እግዚአብሔር ነገር ዝጨከኑ ሰባት የድልየም ገዛ ርሶም ንናይ እግዚአብሔር ነገር ዝፈለዩ የድልየ አሜን ዶ እዚ ሰብ እዚ ኣብ ኢየሩሳሌም ተራሰብ ነይሩ ማለት መንፈስ ነይሩዎ ዝረአይ ነገር ነይሩዎ ገለፍኒሕኒሕ ዝብል ነገር ኣሎ ከምዚ ሕጂ ንሪኦ ኣባኹም ኣሎ ናይ እግዚአብሔር መንፈስ ትሪኦ ኢኻ ግን ቢዮንድ ዘለዎ እግዚአብሔር ንዓኻ አሜን ዶ ካብዚ 4 ክፍሊ ወፃኢ እግዚአብሔር አጀንዶ አሜን ዶ
إذا كل أمانة زخوفيلوكو بس سكن زي أنا بسيول زخاي بزح نفس الله أكيد سلازي زي فيليبوس بحالسب وسينو كنا جريلو بزعبا كريستوس كسب بخيل أمين ده كريستوس سبق اللهم يبلنا انت يبلنا كابتوم رخوصات منافس تزحدروهم بزوحات سبات دما توم منافستي بعابي دمسي الناج الدرو وصو كبرنا أملاخي هون كريستوس كسبخ الله وامين ده واين ده هريلكا كريستوس مستسبكيو منفس قدوس كبرو زغلص امين ده نيسوس انتايلو نسو بزعبا غزارو سايزاربني منفس قدوس نحاده ريزن طرا ابزا مدرتي ازلو نيسوس كريستوس ماغنيفاي غبر امين نسو كاباي زلو وسيدو نغركومين كاب غزا ارسو زاربو ነገር የለኒ ጎይታ ከዛረበና እንደህርደሊና بزعبا ኢየሱስ ከዛረባለ አሜን ስለዚህ ሰበዚ ሰበኸሎም ይብለና ጨደሩ ወጡ ይብለና ብዙሃት ድኑሳት ሓንካሳትካ ሓወይሞ እቶም ህዝቢ ነቲ ፊልጶስ ዝገበሮ ትእምርት ምሰምዑ ምስራአዩ ሓቢሮም ናብቱን እሱ ዝዛረቦ ዘሎ አቅለቡ ይብለና አሜን እሺ ኃይል እንደህር አሎ አቴንሽን አይትብልኒሃ ባዕሊቱ ሰብ አቴንሽን ዝበካ አሜን እዛ ኃይል ዝክግለጽ ግና ነህና ገዛርስና አቀድምና ዘዳለና ሰባት ክንከውን አሎና አሜን بزعبا زي كنبو تصنحنا ازرا هيوتو اندحر رينايو قصينا اندحر رينايو ابابيلون كولو غزارسو يسلطنيرو غزارسو يكيب يغبر نيرو تايم متي ناب يروشاليم زدي يبلو تايم متي كبرنا املاخ يكون نتن زمانات زعقبو نتن زمانات اوشتو تدوكيلو زنبره ناي مغلغال ديليت بقى اكسرسايز ناب زغبرلو امين امين ناب يروشاليم كمص خولو نري كبرنا املاخ يكون امثالي 10 اسران هادن تايزبل قالالو اب لب سب يبلنا ብዙ حقنالو مخرج እግዚአብሔር ግና እዩ ጸኒዑ ዝነብር አሜን ዶ ስለዚህ مخرج እግዚአብሔር ጸኒዑ ዝነብር እንደህር ኮይና አብ مخرج ንመላለስ ይዘለና ፍቃድ ካንታይና አብ ህይወቴ እንታይ ይገብር ትደልይ ንኽንብሎ ክንከላለና ካብ ድኻ መታን ክንወጽ ማለት ልብና ሎ ማዓልቲ አምንታዩ ሴት ኮይኑ ዘሎ ንልብና ተቆጣጺርዎ ዘሎ እንታይ ናይ ወንጌል ነገር ዲ ናይ እግዚአብሔር ነገር ዲ ልብና በምንታይ ተታሂዙ ዘሎ እዝራ ነታይ እግዚአብሔር ነገር ንኽገብርሲ ልቡ እንታይ ገበረብለና አዳለው ዝበዝ حسب ንእግዚአብሔር ከገልግል ብዙ ድሌት ሓረርታለው እንተኮነ ብዙ ጊዜ እትድሌት ድሌት ጥራይ ኮይኑ ይስተር ዋይ ድሌት እንደህራሉ አባህና ድሌት ዝፈጥር ባዕሉ እግዚአብሔር ካብኮን እንታይዳ እትንደልዮ ነገር ድሌት ጥራይ ኮይኑ ዝተርፍ ዘሎ ዘይምድላ ገዛ አርሰኻ ዘይምድላ ቃሉ ብላ አይሉካ ሆሎ እንደህራ ቃሉ ጊዜ ዘይተሐልፍ እንደህር ኮይንካ በቃ እግዚአብሔር ሓደ ማዓልተ ተቀመለ ይልካ ዘመንካ ሁዳይ ቡጌሩ ሁዳይ ከገልገልካ ፋይልካ ፈጽም እንታይዳ እንገብር አለና ከማገልገልቲ ከም ህዝብ አምላክ ፈቃድ አምላክ አብዛ ምድር ዚ አገርና ከነሐልፍ እንደህር ደሊና ገዛ አርሰና መስቃሉ በጸሎት ከነሐልፍ አለና አሜን ዶ ወይታ ኢየሱስ ክርስቶስ ነቶም ዘሐሪያ ማስተር ተኸልተ ሐዋርያት ክጽውዖም ኮሎ መጽሐፍ ቅዱስ ታይ ዝብለና ማርቆስ 3 ካብ 13 ክሳ 15 እንታይ ይብለና ናብ ከረን ደይቡ ድማ ይብለና ንዝደለዮም እንታይ ገበሮ ጸውዖም ይብለና ናቡኻ መጹ ምስኡ ምእንቲ ክኾኑ እስኪ ምስኡ ምእንቲ ክኾኑ በሉ ምጽኡ ኻይኮንካ ክትሰብኽ አይትኽእልኒ ሰብኽ ትኽእልሃ ስብከትካ ግን ውጪታዊ አይከውንን ምስኡ ምእንቲ ክኾኑን ክሰብኩን ምእንቲ ክልእኾምን 12 ገበሮም ሕሙማት ካህውዩ አጋንንቱም ከውጹ ድማ ስልጣን ሃቦም ይብለና አሜን ጎይታ ሎሚ በዝቃል ሓደ መልእክቲ ከመሐላለፈና ደሊዘ ልብኹም አዳሉ ገጽካ ድለይ ዝብለና ዘሎ አሜን ምክንያቱም አብ ቅድሜና ብዙ ስራ ይጽበየናል ገና ቶሮንቶ ይዳሃነት እዝራ ሕግ እግዚአብሔር ንምርማርን ንምግባርን ስርዓት ፍርድን ከአብ እስራኤል ክምህርን ይሉ ልቡ እንተዘይዳሉ ነሩ ነቲ ካምርኮስ ተመጽ ህዝቢ من سرعاتن فردن ممهارون مواعلو ميبي قال لي ابو استولدو يا ابابيلون من يكحق እግዚአብሔር ክምህሮ ዝተዳለ ወሰብ እንድሕር ዘየሎን ህዝብ አምላክ من ይዝምህሮ እጅ እግዚአብሔር ነህና እንድሕር ተዳልና ዘይጸናሕናሙ አሻሃት ነፍሳት ተመጽ من ይክምህሮ ክምህር ኢሉ ገዛ እርሱ ዘዳለው ተዘይብና ከሰልጥን ኢሉ ገዛ እርሱ ዝፈለየ ተዘይብና ገዛ እርስና ሆነዳሉ ይደለይናሉ እግዚአብሔር አሜን ነው እዝራ ግን አቀድሙ ገዛ እርሱ ስለዘዳለው ነቶም ከምርኮስ ተመልሱ ሰባት ንበረከት كونن كولون ري امين ابلا علي زنببنا يقال مالت ازرا شوعت 10 بحدش ترغم دهر انبيبنا كم زبل قال አሎ ደስ ዝብል ቃል እስራኤል ለና እግዚአብሔር ንምርማርን ንምግባርን ስርዓትን ፍርድን ካን ህዝብ እስራኤል መምሃርን ዝተወፈየ ሰብ ነበረ ብለና አሜን ዶ እግዚአብሔር ውፍያ ሰባት ደልያለሁ ውፍያት
نتناي ناتو نجار زتوفيو آمين دو بحدا سايد ترى يكونن كلن تنعم نعوز حاو آمين دو فرق يكونن مولو بمولو نعو زتوفي سبيد اللي الله آمين دو نعمله كينو فيز قبرنا انتاي تملس قليل لبنا بإكزابيرن بنا إكزابير نجار سلزي تتحزن قال أملا خمسالي إسران سلستن قطر إسران شدشتن كمزي يبلنا ودي لبخا سكهابن نبر ويتا كويس يبلنا زل ودي لبخا هابني انت خادما بمن قدي دس يبلن بمن قد إكزابير دس كبلنا مجمرا لبنا نكزابير كنبولنا بس السوز ده اليوم من قد سلز مرحان نهر لبنا بناتو نجار زي تتحزن بمن قد دخن حقو ساين خلينا لازم مسالي انتاين ودي لبخا هابن مجمرا لبخا ناتي يهون زين بمن قدي كادس كبلكاي آمين آمين لو مكزابير لبنا خنبو يدلي الله آمين دو لبون نكزابير زحابة سبت رايو بمن قدو دس زبلو بمن قدو باح زبلو آمين دو هذا كابتي نقوس ارتاحشتا عبدبدابيو نزرع زبلو ويزا عزازو نقر انتا خمزو وانا خم ببالكو نسخا ازرع دما كمت انتي عبيد كازلو طبب املاخ رقص اينيا كمي كمزت الرئيت فلتويا طبب مالت نتزفلت كايو منبار مالت اتفلتت نتقمخات لوط اخول لها السو طبب يبال بقليل استعاكب طبب ايكونا نقوس كمان زلاليو طبب امين دو انتا ايلوت نقوس نسخا ازرع دما كمت انتي عبيد كازلو طبب املاكا نتي كينيو ربا زلو كل حزب زدانيو اتوم هج املاكا زفلطو كلاتهم فررتن دانياتاتن غبرلو ميلو بعلمن فررتن دانياتاتن كخونو تحاريم اسكي نتي حق زفلطو بل غزا رسوم زدالو نزا عينت شمتي اقديمم غزا رسوم زدالو سباتيم كبرنا املاخي هون امين دو صغيلو እግዚአብሔር አይሸመካኒ صغيلو እግዚአብሔር ቦታ ይበካኒ ወራካ ህበካን ተደለ ንጉስ አርታሽታ ናእዝራ ከምዛ አይነት ሐላፍነት ክቦ ሆሎ ሰኡሊ ሃቦ ከምዚ ክነም ቦ ጸናህና አብ እዝራ ጥበብ አምላክ ስለ ዝራአይ አሜን ድህር ነዚ ክነም ቦ ጸናህና ቃል ብምስቱ አልአንቢብናዮ ንመሃሩ ብዙሕ ነገር አሎ አሜን ዶ ንመንዩ አብ ልዕሊ እቲ ኪኖሩ ባዘሎ ህዝብ ክዳኒ ሽመሎም ኢሉ ነጊሩ ወንደህር ኢልና ነቶም ሕግ አምላክ ዝፈልጡ ዝነብሩልን ኩላቶም ዩ ትን ዳኛታትን ከገብሮም አዚዞ ምክንያቱም እሳቶም ይብቁን አፈርዱ ዝሆን ንሳቶም ይም ነትና እግዚአብሔር ነገር በጉቡ ኤክስኪዩት ከገብሩ ዝሆሉ አሜን ካለ ዘገርም ነገር ድማ ነቶም ሕግ ዘይፈልጡ ድማ በጣም ደዝበለን ነገር ነዚ ክፍለ ከንበቦ ሆሎ ኮንታይ መሃርዎም ይሎ ነቶም ዘይፈልጡ ህዝብ ድማ ነት ስርዓት መሃርዎም ይሎ ንሳትኩም ገዛርስኩም አዳሊኩም ስለዘለኹ መሃርዎም ናብት ንሳትኩም ዘለኹም ደረጃ አብጽሕዎም ይዝብለና ዘሎ አሜን ዘይተማሃረህ ምህር አይክልን አይኮነን እዞም አብላዕልት ህዝብ አብለለት ህዝብ ተሾሙ ኮነቶም ዝምህሩ ነዚ ነገር ብቁዓት ክኾኑ ዝገበርዎ ነገር እንታይ ደህሪልና አቀዲሞም ልቦም በዚ ነገር እተዳለው ስለጸናይ አሜን ኩላህና ካብ ዘለና ተስሙ ሓደ ቃል ከንብብ ሃሌሉያ ኩላህና ሚልክያስ 3:16 ነውጪና ሰናይ ሃወይ አውል ካም በበለይሞ አቡ ዘገርም ነገር ከነንብብና እግዚአብሔር ንዝሆነ በቃ ነዚ ዝጥቀመሉ ሰበለ ሽዑ ቶም ንእግዚአብሔር ዝፈርሁ ንሓደ ሕዶም ተዘራረቡ እግዚአብሔር ካ ጽንበለ ሰማዕ ነቶም ንእግዚአብሔር ዝፈርሁን ንስሙ ካ ዝሐስቡን ኸውን መጽሐፍ መዘከርታ አብቅድሚ በታ አነ ዝገብረላ መዓልቲ ንሳቶም ገንዘበይ ሆኑኒዮም አነኻ ከምቲ ወላዲ ነደገልግሎ ውሉዱ ዝንሕፎ አሜን ሃሌሉያ እንታይ ለሽዑቶም ንእግዚአብሔር ዝፈርሑ ንሓደ ሕዶም ተዘራረቡ እግዚአብሔር ካ ጽንበለ ሰምዐውን ነቶም ንእግዚአብሔር ዝፈርሑ ንስሙ ካ ዝሐስቡ ዝኸውን መጽሐፍቲ መዘከርታ ቅድሚኡ ተጻሕፈ በታ አነ ዝገብረላ መዓልቲ እግዚአብሔር ዝገብረሉ መዓልቲ ኣሎ ንሽዑ መዓልቲ ኢሉ ዘዳለዎም ሰባት ኣለው እሶም ከመይ ዓይነት ዝኣመሰሉ ሰባት እዮም እንደሕር ኢና ንዕኡ ዝፈርሑ ሰባት መቼም ካብ ንእግዚአብሔር ካብ ዝፈርሕ ሰብ አንደበት ሕማቅ ነገር አይወፅን እዩ ናይ እግዚአብሔር ነገር ጥራይ ዝወፅእ ምሕረቱ ዝወፅእ ፍቅሩ ዝወፅእ ሓልዮቱ ዝወፅእ አሜን ዶ አምላኽነቱ ዝወፅእ አሜን ዶ እግዚአብሔር ካብዝወፂና ንዘራረቦ ሰምዖይ ኣብ ካፌ ኮይና ንዛረቦ ሰምዖይ ምስዕሩኽትና ኮይና ንዘራረቦ ይሰምዖ እዩ እንታይ ዓይነት ዕላል ንዕልል ይሰምዖ እዩ ሽዑቶም ንእግዚአብሔር ዝፈርሑ ንሓደ ሕዶም እንታይ ገበሩ ብለና ተዘራረቡ መጽሐፍ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን እንታይ ዝብለና ንሓደ ሕድኩም እና ተዘራረቡኩምሲ እንታይ ይምላእኹም ብለና እስከ መንፈስ በሉ ريهم اللهم مثل إخزابير سبات كتراخوا بخلهم مستم نخزابير زفرحوا كتراخوا بخلهم قال أملاخهم تزرعوا وزلكم آمين ده
ምክንያቱም ዕላልና ዘበለ ሁሉ እግዚአብሔር ጽን ይብሎይ እንታይ ትዛረብ ይሰምዕ እንታይ ተሐስብ የገድሶይ አነ ደስ በለን ቃል እንታይ መስልኩም በታ አነ ዝገብረላ መዓልቲ there is a day እግዚአብሔር ዝገብረሉ መዓልትሎ እግዚአብሔር ዝሰርሐሉ መዓልትሎ ሽዑ ገንዘበይ ክኾንዮ ክትቀመሎም እየ እግዚአብሔር ተጠቀመለይ ጣይ ስለዝበልናዮ አይጥቀመና ንኽጥቀመልና ግን ገዛርስና ብቁዓት ገርና ክነቅርብ አሎና አሜን ነው እስከዳውና ንዘርግህስ እግዚአብሔር ሆይ ከምትንስኻ እትደልዮ ኮይነ ክርከብ እደሊ ኣለኹ በልዎ ሎሚ ከምናይ እዝራ ልበይ በዓኻ ነገር ከዳሉ ተዛረብዎ እስኪ ሃሌሉያ ወእግዚአብሔር ንዓና ክትረዳአና ንጸልይ ኣለና ሎም መዓልቲ እግዚአብሔር ክብርኻ ማእኸልና ይገለጽ ምድሃንካ ይገለጽ እግዚአብሔር ሆይ ብዙሓት ይተስኡ እግዚአብሔር ሆይ ብዙሓት ይበራበሩ እግዚአብሔር ሆይ ሎም ብብርባር ይሁን እግዚአብሔር ሆይ ምንቃህ ይሁን እግዚአብሔር ዘይጸልይ አያሃሉ በቃ ምስ እግዚአብሔር ንዘራረብ ነፍስና አበይ አላ ንፈልጥና መዝገብና አምንታ ያለው ንፈልጥና አብት መዝገብኩም ዘለዎ አብኡ ድማ አንተ ያለው ልቡሁም አብኡሎ አበይ ልብና ዘሎ ብዙሕ ስራ ይጽበየና አለው ቀድሜና እዝራ ባቢሎን ኮይኑ ካብተዳለወ ጎይታ ኢየሱስ ምስኡ ሆኑ መጀመሪያ ጻውዮም ዳዓር ክልሆም ይሉ ምናልባት ዘዛባዕና ሰባት እንደኸረ አለና ነት ፕሮሰስ ጎይታ ሎም ከስተኻኽሎ ወስናለሁ በልዎ ሎም ገዝካ ክደሊ ወሲነለሁ ምስቃልካ ጊዜ ከሕልፍ ወሲነለሁ በልዎ ሃሌሉያ ዘይ ድምፅኹም አይስማዓኒ ዘሎ እስከ አዛርብዎ ነዚ ጎይታ እዚ ጸልዩ ብልሳናትኩም ጸልዩ ሃሌሉያ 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 ብሩኽ እግዚአብሔር ነዚ ቃል እዚ እግዚአብሔር ሆይ በኢየሱስም አብ ልብ ነፍስ ወከፍ ክስወር ጸልያለሁ ንዓኻ ምእንቲ ኸይብድልሲ ንቃልካ ኣብ ልበይ አቆርኮ ከም ዝበለ ንቃልካ ዝዓቁር ልብ ሃበና እግዚአብሔር ሆይ ሎም መዓልቲ እግዚአብሔር ሆይ አወዳትካን አዋልድካን ይተንሱ እግዚአብሔር ሆይ ሎም ምትንሳኤ ይሁን እግዚአብሔር ሆይ ናይ ትንሳኤ መንፈስ ኣብ ነፍስ ወከፍ ቤት ይምጻ እግዚአብሔር ሆይ ሎም ናይ ቃልካ ጽምዓት ኣብ ዝጉባኤ ይውደቕ ብላለሁ በኢየሱስ ስም ጽምዓት ቃልካ እግዚአብሔር ሆይ ኣብ ጉባኤና ይውደቕ እግዚአብሔር ሆይ ሎም በኢየሱስ ስም ጽምዓት እዚ ይውደቕ እግዚአብሔር ሆይ ጽምዓት ናይ ቃልካ ጌታ ሆይ ብሽም ኢየሱስ ይውደቕ ብላለሁ እግዚአብሔር ሆይ ብሽም ኢየሱስ ንቃሉ ለይትን ቀትርን ዝመራምሮ ከም ዝብል ሎም መዓልቲ እግዚአብሔር ሆይ ክንውስን እግዚአብሔር ሆይ ጸጋኻ ክበዝሓልና ሬባ ሼካታ ያናንዶ ሮሽታካ ፓንዴሌ ቦዲና ሞያ ጉዳይኩም ምስ እግዚአብሔር ግበሩ ጉዳይኩም ምስ እግዚአብሔር ግበሩ እግዚአብሔር ጸጋ ይህብዩ ጸጋ ይህብ ተባሂል ተጻሒፉሎ ሃሌሉያ ንትሑታት ይግን ዝህብ ንትሑታት ጸጋ ይህብ ተባሂሉሎ ሎም ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት ንበል እግዚአብሔር ሆይ በዚ ነገር እዚ እሙን ኮይነ አይተረኸብኩን በልዎ ቃልካ ምንባብ እሙን ኮይነ አይተረኸብኩን ኣብ ጸሎት እሙን ኮይነ አይተረኸብኩን ኣብ ምስካር ቃልካ እሙን ኮይነ አይተረኸብኩን ሎም እግዚአብሔር አባ ነዚ ክገብር ጸጋኻ ይብዛሓለይ በልዎ ሎም መንፈስካ ይደግፈኒ በልዎ በታ እስኻ ትገብረላ መዓልቲ መታን ኣነ ኣቕሓኻ ክኸውን እግዚአብሔር ሆይ ሎም ገዛር ዘይንዓኻ ፈልይ ኣለሁ በልዎ Ruba shekataya Roshtala vadina montala boya Renda la boshi kabayanando roboya Repala do sheke poradina moya Le rabaya Lomit alot yedeni lozubilsab كمان يخليكم تقلي لكم نخلينا هاليلويا لو مكزابير فلت أجاه لك مكزابير لو مدرك نجار ما خلنا تقبري هاليلويا ريبا شيكا باياناندو روشتا كاتينا مانتالا بويا وكزابير بمنفذ كحلف كزابير هوي بمنفذ كحلف كزابير هوي تنكف كزابير هوي تنسك كزابير هوي تورونتو تدحان كزابير هوي بيسوسم بعنا زاختما تبصح كزابير هوي تبصح بلوه او كزابير هوي هذا معلتي እግዚአብሔር በድንገት አብቲ ቤተ መቅደስ ተገሊጾ ሃለ ማዓልቲ ኢሳይያስ አብዘይ ተጸበየው ሰዓት እግዚአብሔር በክብር ተገሊጾ እግዚአብሔር በክብር ተገሊጾ ድንገት ክብር ኸሪ ጀሚሩ ሃሌሉያ እግዚአብሔር አብቲ ተቀደሰ
بقى بيت مقدسو ريو عم تقدس كرنو ريو زفرات لمسو دما نتبيت مقدس مليون برم لنا طفا هويلو بقى نግዚአብሔር ነትቅዱስ ሬሞ طفا هويلو هذا خابتم ملاእክቲ ካብቶም ኪሩብ ግና ሓዊ ሒዙ መፀ ሎማ ዓልቲ ከናፍረይ ቀድስ በልዎ መታን ንኽብርኻ ክትጥቀመለይ ከናፍረይ ቀድስ በልዎ ሃሌሉያ ፕሮፌት እዩ ናይ እግዚአብሔር አፍ እዩ ነገር ግን እንታይ ኢሉ ኣነ ኣብ ማእኸል ዝርኹስ ህዝቢ ዝነብር ከናፍረይ ድማ ዝረኸሰ ኢሉ ሎማ ዓልቲ ብቃልካ ቀድሰኒ በልዎ ቃልካ ሓቂ እዩ ብቃልካ ቀድሶም ተባሂሉ ተጻሒፉሎ ሎሚ ምቅዳስ ይኹን ሃሌሉያ ምቅዳስ ማለት ንእግዚአብሔር ምፍላይ ማለት እዩ ካብቲ ትመላለሶ ዝጸናሕካ ምፍላይ ማለት እዩ ራሽታ ኮፖ እንዳላባሼሬ ቦያ ሪባ እንዳላቦሺ ካፓ እንዳላቦያ ወእግዚአብሔር ንህዝብኻ ንኽብርኻ አፍለዮ ሃሌሉያ በዚህ መንፈስ እዚህ ምስ ፓስተር ክትጽሊና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ጌታ ይባረክ ኢየሱስ ጌታ እዩ ሃሌሉያ I believe እግዚአብሔር ይበልጣል አይዞህ